آره. گوشیده. نداری؟ أنا مريض بشيء.
ان کاری داشته اینو دنبال گردی؟ آره دیگه ما سخته. این دیگه درسته. الان باشه اینا- بودیم نخواه اینو مریم قبول نکنه کلا ایشو بوده اصلا زهره کلا هفتگیری گوش نده بعدم بودیم منو نخواه ما الان نعمت پسر رو زنگ بزنم یه 20 کیلویی داره بکشه 6 تومن بود 20 کیلو وزن داره ایده نیه ایشون اینو اون شاپور مالش چکیه مثلا ایده چکی این کنه گویا این قدر من گویم گو بره اصلا کلا 10 کیلو بود 5 تومن 5 و 500 میگه خب این 7 کیلو گوش میشه میده این ارزش نداره مثلا تازه بره انگار مثلا یه این الان مثلا عتی فقط